پیامو هو پیاتا وال براتا هو پیامو هو بهاراتا هو مناج باروسی پیامو هو پیاتا هو وړی ترن دمه ټول اچ 1 2 3 یوره خدایا کا ترس کی یاریا او دین چه کیاو کیا ٹھیک شو اسو بیا ویڈیو چی کیا کرن ایتن لگیو او بس اسو ایتھی بیہن تو کرن کی ایتن او مے بوجا یم چھ کا گسن ایتن دعا قبول نا اوا تو با اسے ما یہی پانس خاطر دعا مانگنی اگر چچی مانگن کیا تو مانگ پجی شو گسن ہاں پجی یو ہلو گو پھان من فون گنی تمن امی ساتھ اپ فون ہلو السلام علیکم وعلیکم السلام دوک مے ہاں اس چوین خاندارن چھ نا اچھا تو تمس کیا بگو وے ایکسیڈنٹ ایتھے پٹھم کیا زندہ چھ کہ مگلی او کتی سہی گزرے بیچارہ ایتھے تو وا شکر ونی مے ان خدا یا تو عمر سے خاندارن مگلی خبر یی زِ اتو تو تپھ اوس بیٚیہِ اوس کمرس دود وۄنۍ پھُٹ تپھ وۄنۍ چھُ کمرس دود کمر تہِ ला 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 होई पिया जट्टी है तेरे जट्ट दी कराई।